اے لیندے پئے وے قابلے؟ ہیں سئیں؟ اچھا چلو، چیک کریندے پئے۔ اے پکھا اساں یعنی کہ موٹر نال جدا کر گھدے سے۔ اے ہݨ ہیں پکھے دا یعنی کہ نہ ݙیہدے ہیں بھئی کیا مسئلہ ہے، کیویں۔ چلو، آندا پئے تے اوندے توں بعد ݙیکھ گھنو۔ کھلیندے پئے وے؟ کیا شے ساوا ڈبہ؟ کتھ پئے؟ نلکے تے؟ چلو میں او چائی آواں۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ مارکا الحمدللہ۔ اڄ جیڑھا نا ساݙی ٹیوب ویل ذرا خراب تھی ڳئی ہے، او میں آکھیا کھولوں، ٹیوب ویل کوں بݨاؤں، لاوݨے سے پاݨی۔ کافی ݙینہاں دے یعنی کہ نا سوچیندے کھڑے ہاسے بھئی کݙوں ٹائم ملے تاں ایکوں بݨاؤں ذرا، اوندی جیڑھا نا پتہ نہیں کیا مسئلہ ہے، پاݨی دا کوئی لیکنگ ہے، پتہ نہیں کیا ڳالھ ہے۔ ایں واسطے یعنی کہ ٹیوب ویل کوں بݨیندے پئے۔ مستری صاحب کوں سݙوایا سے، آؤ سئیں ڈبہ۔ مستری صاحب کوں سݙوایا سے، ہیں پر صبح صبح 9 وڄے نال مستری صاحب آ ڳئے۔ ݙٹھے وے کابلاں تے لڳے پئن، کھلیندے پئن۔ تے اساں آکھے بݨا گھنوں، کیوں ول ٹائم آ ڳیا ساݙی۔ اے ݙیہدے پئے ہاسو، اے بالکل ایٹھا پئے، ایݙے مکی رلاوݨ واسطے کھڑے ہاسے، ہیں وجہ توں۔ بھئی ایکوں ریڈی کر گھنوں تے ول اوندے توں بعد جیویں ہوسی، اللہ خیر کریسی۔ اے قابلے کھول تے ڈبے دے وچ رکھیندے ہاسو؟ جی، جی، ڈبے رکھسوں نا۔ اچھا۔ ول سکھا کم تھی ویسی۔ سکھا کم تھی ویسی، اے ڳالھ۔ تلے سٹی ہوں تے ول تاں کم خراب ہے۔ نہیں، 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 اچھا کریندے پئے وے، بالکل اچھا کریندے پئے وے۔ سارے کھل ڳئے، باقی ایہو ہکو سر لے ڳیا، کھل ڳیا اے وی، اے وی کھل ڳیا۔ چلو ٹھیک ہے، اے تاں فائنل تھی ڳیا۔ ہݨ اتوں پیپ چھکیسوں تے ول جیڑھا نا۔ گتھلے صحیح طریقے نال کھول یار حسن سئیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙاڑھم دی مٹی تلے نہ ونڄݨ ݙیویں۔ ول آپاں اے دوبارہ نال مٹی لیسوں۔ کیڑھے پیپ دا؟ اے بس اے اتے پئی اے۔ اے تھوڑی جئی او مٹی لا رکھی سی، میں ایکوں منع کیتا ہئی۔ اے آکھے کوئی نہ بھئی مٹی لا رکھو۔ میں آکھیا چل یار کوئی ڳالھ نہیں، توں پاݨی شاݨی دے پاروں، ہیں پاروں کوئی ڳالھ نہیں۔ ہیں واسطے جوان مٹی شٹی لا رکھی ہئی، آکھے بھئی۔ بندہ تاں سپیشل ہے۔ ہاں، ہاں، اے تاں ہے ول جوان، یعنی کہ نا کم جیڑھا ہی کریندے نا، سر دا کریندے۔ سر دا کریندے۔ سر دا کیتا نہ تاں نہ۔ نہ کیتا، ہیں وجہ توں ہوا ٹھڈی ٹھڈی گھلدی پئی ہے۔ ماشاءاللہ، مزے۔ زبردست۔ اے سئیں کھل ڳیا اتلا، اے ہݨ چا تے اساں سائیڈ تے رکھیسوں۔ ہݨ تلواں جیڑھا ہے پیپ او ول جیویں جیویں فلنچ لڳن، نٹ کھلیندے آسوں تے ہک سائیڈ تے رکھیندے آسوں۔ اے ݙٹھے وے، اے چا گھدے سی، اے چیز ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایویں تلے تلے سرکیندے ہو تے آوݨ ݙیو پیپ کوں۔ حافظ پر تھی، حافظ لکڑ تھوڑی۔ تھوڑی، تھوڑی۔ ہاں۔ بسم اللہ، بسم اللہ الرحمن۔ چلو، بس، بس، زیادہ تنگ نہ تھیو، تلے تک کرنے سے۔ تساں ایویں کرو، تھوڑی ایں تھیا۔ ایں تھیا بھائی۔ تساں تھا بھائی۔ میں بیٹھا تھا۔ جی، حاجی صاحب۔ ٹھیک ہے۔ تلے کرو۔ جی سائیں جی۔ ٹیوب ویل کھلیندے کھڑے کاکے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، کون کون ہے؟ اظہر ملک ہے۔ ہاں۔ تے ایݙوں ہک مستری سݙوایا سے۔ اچھا، اچھا۔ جی، جی، او رلے ہے۔ تلے کر، چھوٹے تلے کر۔ اچھا، چلو۔ جی ہاں۔ جی ہاں، خیر ہووے۔ حسن تھوڑا جا۔ ویسے میں آکھیا واٹس ایپ چیک کرو، تہاݙے ادھر رومال بھیجے۔ اچھا، چلو، میں نے اے والے، اے یو کر لاواں نا، تے ول جیڑھا نا ݙیہدے۔ چلو، کر کے، کر کے کم وار وار۔ ٹھیک ہو ڳیا سر جی، ٹھیک ہو ڳیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست، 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 زبردست۔ کیا تھی ڳئے؟ چل، ڈھل دو۔ ڈھل، تلے، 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 تلے۔ اٻاہل نہ کرو، سکون نال، سکون نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں، اے ہک سئیں ٹکڑا آ ڳیا پیپ دا، 20 فٹ دا۔ اے اتے ڳیا کھڑے وے، اے تلے فلنچ آ ڳئے وے۔ میں نال دے نال تہاکوں شیئر کریندا میں، اے تلے فلنچ آیا کھڑے، ہݨ اے جیڑھا نا نٹ کھلیسوں، اے زنجیر ایندے تلے ݙیسوں، فلنچ دے تلے۔ اے میں تہاکوں فلنچ ݙکھاواں، اے فلنچ آیا کھڑے وے کابلاں والا۔ اے کھلے نے۔ ہاں، چل تھوڑا جیہا آسرا، ہاں، اے اتھے۔ خیال کرے۔ اڑا پئے، اڑا پئے۔ اے اتھے کر، ہاں۔ ٹھیک ہے، ہو ڳیا، ٹھیک ہو ڳیا۔ میں یار اڑدا اس پر بیٹھا ہاں، سمجھا کیتا کر۔ اے چیز ہے۔ اچھا، کھلیسوں نا؟ ہاں، ہاں، اے کھلیسوں۔ کھول تے ابو تساں ہی جھل تے دیوار نال لا ݙے۔ ایویں کریسوں، پریشان نہ تھی۔ ایویں کریسوں۔ کڈھݨا نہیں۔ کڈھݨا نہیں، ہاں، اتھاں ہی رکھ ݙے۔ ٹھیک ہے۔ نہ، نہ، حالی اتاں نہیں کرݨا۔ بس ٹھیک ہے۔ زنجیر کوں ݙیکھ تاݙے۔ ہیں؟ ݙیکھے نا، ول اوہو تاں میں ڳالھ کراں۔ جھلی کیا کھڑے؟ چلو، ݙیکھ گھنے۔ چلو، ݙیکھ گھنے۔ چلو، کھولو۔ اے ٹکڑا سی 20 فٹ دا سا کڈھ گھدے سے، او تلے ڳیا پئی۔ اے باقی 20 فٹ the ٻیا آیا کھڑے۔ اے میں تہاکوں ݙکھاواں، اے 20 فٹ the. اے ہݨ اے والے یعنی کہ نا پلانچا آ ڳیا ݙوجھا، ہݨ اے کھلیندے پئے ہیں۔ اللہ خیر کریسی۔ مستری اونویں پاݨی والے نے ٹھیک کھلدے پئے۔ ہاں، مستری سمجھدار ہے وے، مستری بالکل سمجھدار ہے۔ اے نہ آکھو بھئی یعنی کہ نا مستری ہیں واسطے ایکوں سݙایا سے، یعنی کہ اے سالم علاقے چ ہیندا ایہو ہی کم ہے ٹویل بݨاوݨ دا۔ گھر دا پیٹ چلدا۔ ہاں، قابو، قابو، اے ݙٹھے ہی ایہا ڳالھ ہے، یعنی کہ نا اساں تعریف کیتی سے۔ نہیں ویندا ہݨ، نہیں ویندا ہݨ، اڑ ڳیا۔ سݨے تے نہیں ہے۔ یار بس ایہا ہی تہاݙی ڳالھ ہے، باقی یعنی کہ اللہ خیر کریسی۔ توں ونڄ یار، کوئی مٹھائی شٹھائی گھن آ۔ اچھا، صحیح۔ ہاں، تیکوں میں ہاں، پیسے ݙے یار۔ ہاں، مونجھا تھیندا پئے۔ او ڳالھ کر، پیسے ݙے، مٹھائی گھن آ۔ تیکوں دھک لڳدا پیا۔ ہے نا، اللہ، ملک اظہر دا نام آئی تے آکھ ݙے دکان تے۔ اچھا، صحیح۔ انہاں کوں آکھ بھئی 5 کلو یعنی کہ نا۔ جلیبی تول ݙے۔ جلیبی ݙے۔ کیویں، ٹھیک چل ویسی؟ مل ویسی، کیوں نہ مل؟ چلو ٹھیک ہے۔ چاچے کبیر کوں ونڄ آکھو سئیں۔ چاچے کبیر کوں کہ ونڄ آکھے سے، توں ایویں کر، پہلے دکان تے ونڄ، پتی گھن آ تے چاہ بݨاؤں۔ بعد دیاں ڳالھیں بعد اچ تھیسن، پہلے چاہ پیسوں نا، تے ول اللہ خیر کریسی، ہیں؟ ہاں، گرم تھی۔ پیپ شیپ سارا کجھ کڈھ گھدے سے، فائنل۔ اے پراں کھڑے، اے ہݨ اتھے پر کھلیندے پکھے نال، یعنی کہ نا نپل لڳی ہوئی ہے، اے پکھا ایندا۔ تے اے تلے آ ڳئی موٹر۔ ایہی وجہ توں اے کھلیندے پئے ہیں بھئی ایندا کیا معاملات ہے۔ اے کھولو۔ ہاں۔ ہاں، کھولو، کھولو، کھولو۔ کائنی کھلا۔ حالی کائنی کھلا۔ ہاں۔ صحیح اڑے کڈھو نا۔ اے ہݨ کھلیندے، اوندے توں بعد ݙیہدے ہیں بھئی کیا سلسلہ۔ ہاں، پھر ڳئے، پھر ڳئے، پھر ڳئے۔ Good, good, good shot, good shot. تلے، تلے، تلے۔ دیسی جگاڑ لائی کھڑے اساں۔ واہ بھئی واہ، بھئی واہ۔ برابر دا، برابر دا، برابر دا۔ تلے اتنے کر۔ اے آرام نال، آرام نال۔ چل ٹھیک، ٹھیک ہو ڳیا۔ چلو، ہݨ ݙے۔ ہݨ پکھے نال کھلیندے پئے ہیں، موٹر دے نال، یعنی کہ پکھا فٹ آئی نا، او کابلے کھلیندے پئے ہیں۔ کابلے کھول گھنوں، اوندے توں بعد پتہ لڳسی بھئی کیا مسئلہ ہے، یعنی کہ سارے پکھے دے بوچ ختم تھی ڳئے یا کیا ڳالھ ہے، کھلیسوں تو بعد پتہ لڳسی اوندے توں بعد۔ مستری صاحب کھلیندے بیٹھے ہیں۔ اتنا لڳے؟ کوئی نہ، کوئی صاف ہے۔ فلانچ میں کوں ݙکھا، موٹر سائیکل چھکا سا۔ جلدی آ۔ اے اساں ہݨ چا گھدے سے شہر، اتھے خیر پور تاں بݨدا نہیں، لیکن انہاں آکھے دریا توں پار، یعنی کہ قادر پور، تے قادر پور توں اڳوں چور واہ پل ہے، اتھ کرچا تے ویندے پئے پکھا، یعنی کہ اتھوں ونڄ تے بݨوینے، ایندے بوچ پوینے، ول آ تے سیٹنگ کریسوں، ݙیکھسوں، اللہ خیر کریسی۔ ہݨ یعنی کہ سفر ڈھیر رہندا پئے، ہݨ ٻیڑی تے چڑھنا ہے تے اظہر سیٹھ آیا کھڑا، میں کہا چلو ٹھیک ہے، چابیاں چا گھدے انہاں نے؟ جی، جی، چا گھدے۔ چلو ٹھیک ہے، موٹر سائیکل آ ونڄے تے چلیے ول۔ اے دریا دے کنارے تے اساں آ پڄے ہیں، لیکن ٻیڑی چلی ڳئی ہے، ہݨ اساں انتظار وچ کھڑے ہیں۔ آ تے اتھے کر کھڑ ڳئے تے لیکن ڳالھ اے ہے اساں لیٹ آ پڄے، ذرا ہک رستے چ ہک بندہ مل ڳئے، اوں ساکوں 5 منٹ روک کے، نہ تاں اساں موقع تے پہنچ جاؤں۔ ہݨ انتظار کریسوں بھئی ویسی، اتھے کر لہیسی سواریاں تے ول واپسی آسی۔ اے چیز ہے، ہݨ او دریا دے کنارے دے اتے آ تے کھڑے۔ لیکن جتنی وی جلدی کرو نا، اتنی وی دیر تھیندی ہے۔ چلو، اللہ خیر کریسی، ہیں دیر اچ ہی خیر۔ ہݨ اوندی انتظار اچ کھڑے، آسی تے ول۔ اے سئیں ٻیڑی آ ڳئی واپسی۔ ہݨ اساں ہیں ٻیڑی دے اتے ٻہنے تے ول پار وینے۔ بھائی لاہندے پئن تے ول اوندے توں بعد اساں اپݨا موٹر سائیکل یعنی کہ نا اتے ٻیڑی تے لے وینے۔ اظہر سیٹھ او موٹر سائیکل گھن تے ڳیا کھڑے۔ بھائی ݙو ترے موٹر سائیکل لاہندے پئن، لاہسن تے ول اساں ٻہسوں۔ اے مارکا آ پڄے دکان تے، چور واہ پل، استاد فیاض کول۔ اے پکھا کھولی ٻیٹھے ہن۔ کروڑ پکے دے نال ہے تقریباً 4 کلومیٹر چور واہ پل۔ اے ہݨ پکھے کوں کھولی ٻیٹھے ہن، ایندا ݙیہدے ہن کیا مسئلہ ہے، کیا ہے، کیویں نہیں۔ اوندے توں بعد ول ݙیہدے ہیں، اللہ خیر کریسی۔ بندے دا اچھا ہے، تے بہرحال یعنی کہ نا پیار محبت والا ہتھ رکھیسن۔ تے بھائی کول آئے ٻیٹھے ہیں، پکھا بݨوینے، اوندے توں بعد ݙیکھسوں کیا صورت حال ہے۔ حالی تے لالا کھولی ٻیٹھے، اوندے توں پتہ لڳسی بھئی کیا ایندے اچ فالٹ ہے، کیویں کیویں نہیں۔ لے وے حاجی، اے نپل ہی لڳ ڳئی ایندے نال، اے فلانچی لڳ ڳیا، اے پکھا وی ساݙا یعنی کہ نا ریڈی تھی ڳیا، بس ہݨ اے فٹنگ کریسن۔ ایویں نا سوہݨا، اتاں منہ کریں، اے ہݨ فٹنگ تھیسی۔ جی ہاں، جی ہاں۔ ریڈی تھی ڳیا کم؟ ریڈی ہے۔ چلو ٹھیک ہے، ہݨ اے فٹنگ کر تے اساں ہݨ ونڄوں، ٹائم ڈھیر تھی ڳیا۔ موٹر دے اتے فٹ کر تے کھڑا تے بھئی اوندے توں یعنی کوئی مسئلہ نہ آوے۔ اے اتوں اے لڳدا پئے۔ بھائی اے ول نال اتے ذرا گرم ہے، ذرا ٹھنڈا تھی ونڄے۔ ݙیکھ ڳئے نا، ہتھ نہ ٹھار، جو ساڑ کھڑے۔ بھائی سارا کم فائنل تھی ڳیا۔ کافی ٹائم لائے، سویل ڳئے، تقریباً 2 بجے دے آئے، ہݨ تھی ڳئے 4:30۔ لیکن کم ساݙا ریڈی تھی ڳیا۔ چنڳی محبت کیتی نے بھائی ہوراں، فیاض صاحب ہوریں، اللہ ان دی زندگی دی خیر رکھے۔ اے استاد ہوری فٹنگ ݙیندے پئے نا آپ۔ ٹھیک ہے چاچا جی، اے کم فائنل تھی ڳیا۔ ٹھیک ہے، اے پاڑی تے گتھلے دے سامان۔ جی، جی۔ ایں چھوٹو دی ہمت ہے۔ جی۔ کیویں سئیں؟ ٹھیک ہے استاد جی۔ ٹھیک ہے۔ تہاݙی مہربانی، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جوان۔ ٹھیک۔ اوکے۔ ٹھیک ہے چھوٹو، ذری میرے نال ہی سامݨے آ نا، ذری اتاں اتاں منہ کرے نا، اے ݙیکھ۔ چلو سئیں، آؤ۔ الحمدللہ، کل کم تاں ریڈی کرایا سی کریور اچوں، تے ہݨ اساں آپ فٹنگ کریندے پئے ہیں۔ اے فٹنگ تھیندی پئی ہے۔ تار او ٻارے کول لنگھاؤ نا، غلط کم کریندے پئے وے۔ اے اتھ کر ٻارا آسی۔ اے تھائیں کیا۔ ٹھیک ہو ڳیا۔ چلا۔ کل جیویں کھولیا سی، ہݨ اے اوویں فٹنگ کر تے ول پاݨی کڈھیسوں، ݙیکھو اللہ خیر کریسی۔ اے فٹنگ کر گھنوں اساں ہݨ۔